السلام عليكم، شلونكم شباب؟ شو اخباركم؟ كل زين. رجعنا لكم حلقة جديدة. Okay شباب، ما عليكم بالمقدمة الفستقية. وقبل لا افتح اللعبة دزول اشعار، بس ما اعرف شنو. هسه والله راح الاشعار، كان موجود هنا، والله ما اعرف. يلا okay، اليوم نفتح باكيتشات. خلينا نفتح باكيتشات او نهجم. اليوم تحدينا جديد، راح اخلي بطاقة اسطورية وحدة والباقي اشياء باربعة. هاي باربعة كثير، تنين باربعة كثير، هوك رايدر باربعة كثير، هم دخلة، ويبقى ها أمير باربعة كثير، وفالكيري باربعة كثير، وبعد بعد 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 ها بيكا باربعة كثير، بعد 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 بعد. Okay، بقالنا بس واحدة اللي هو هاي، وهاي هي التشكيلة. وراح okay واللي هناك، وهاي هي التشكيلة. وراح نهجم ونشوف حظنا، نقدر نرقي لو ما نقدر، حرامات. لأن بس التحدي صرفنا الفلوس كلهم. يلا خلينا نبدي. اعذرني اذا الصوت الديش طالع. وإذا أكو واحد من المشتركين يعرف يصمم intro، خلي يصمم لي، خلي لي منو فالكيري. والله كان هاي تشكيلة قوية، صممنا لها قوية بس بدوائية. كنا راح نخسر بتحدينا اليوم. ما راح اقول لكم شنو العقاب، بلا خير تعرف، او بدون عقاب، بدون عقاب، بدون عقاب التحدي. نخلي لميرة هنا. ايه خلي اوقف اوقف اوقف. ايه راح تموت البيكة، ماتت البيكة، ماتت البيكة. فالكيري فالكيري، والله بدون فالكيري اخذنا. هو ما جاب الاميرة. Okay اللعب صار حلو. نخلي اميرة الظلام، اميرة الظلام ما إله اي فائدة، اي فائدة، بس عندنا الهوك رايدر، الجسوم هوك رايدر. يلا روح يا هوك، فلش البرج، فلش البرج لعيون المشتركين. بس كت يطلع لنا صندوق اسطوري بيحاف لعيون. اوف اوف، فالكيري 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 فالكيري، او على منهم والله ما اعرف. خلي البيكة، طبعا هو يمكن ما شاف البيكة المعامل. هي Okay ما علينا. ورا راح اسوي تحدي، هو ورا هاي التحدي وفزنا بالتحدي. Okay خلينا شو هو فضي. يلا عادي عادي. ال game الثاني راح نسوي تشكيلة متلاثة. Okay من هنا وقفوا، والله خلينا ندز له تحدي منه. أيمكنك هزيمتي؟ نشوف شو يطلع، بلكت اكو واحد بالقبيلة نلعب وياه. ماكو. يلا okay شباب، خلينا نسوي تشكيلة متلاثة. اللي هو وين المنجم miner، ورا skeleton ورا هذا بلحن هذا. ماكو بعد. هذا 3. كان كم بطاقة الأخير ماكو بالآخر كله غالي. خنخلي هذا وخنخلي ال archer وخنخلي عندنا مستنسخ نخليه أو لا. ورا نسوي تحدي، نسوي تحدي هاي وهاي وهاي والسهام و fireball والسم وكل شي، بس بطاقة واحدة بقتلنا. خلي أو هذا ونخليه ويا هذا. okay، تحدي ضده، مباراة سريعة، يلا لعب. الفيديو طول 3 دقايق، مخلي الموبايل على الشاحن، زين هالجوال بالنص والله ما ادري. okay شباب، ما عليكم. هذا جاي يلعب ويا ياباني. okay ما علينا، نخلي هاي نخلي هاي نخلي. okay وزعتهم بشكل عشوائي. نسخ اعتقد جاي يلعب ضدهم noob، كلش ما يعرفون. انقطعت الكهرباء او شباب، انقطعت الكهرباء. شوف الحظ، اقطع الفيديو وارجع لكم من تجي الكهرباء. او لهنا وصلنا نهاية الحلقة، راح انهيها لهنا وصلنا نهاية الحلقة. اذا عجبتك الحلقة سوي like، واذا ما عجبتك سوي dislike. ومن تجي الكهرباء صور فيديو ثاني تحدي، والله ما اعرف شنو. يلا bye في الفيديو القادم.